ته سيڪنڊ رائونڊ ۾ نيڪسٽ ڪنٽيسٽنٽ توهان جي سامهون پيش آهي سريش کيماڻي. هيء ته باندرن جي منهن واري سيلفي. هاڻي مان توهان کي بدڪ جي منهن واري ڏيکاريندومانو. هي سيلفين جو رواج جڏهن کان چالو ٿيو آهي اڄ تائين بند نه ٿيو آهي. چالو ئي لڳو پيو آهي. ڇوڪريون ڄڻ ته وٺن ئي موبائل سيلفيون ڪڍڻ لاء ٿيون ۽ ڇوڪرا وٺن ٿا انهن جون سيلفيون ڏسڻ لاء. ائين ٿو لڳي پيو بس. فل فل رينج ۾ ٿا وڪامجن پيا اڄ جي ٽائيم تي موبائل خاص سيلفين لاء. هاڻي مان اچان پيو پنهنجي گهر واري سان گڏ ته چيائين ٻه منٽ بيهه مان مارڪيٽ مان ٿي اچان هڪڙي وڏي مال ۾ هلي وئي. اڌ ڪلاڪ کان پوء موٽي آئي. چيومانس هيڏي دير ڇا وٺڻ وئينء؟ چيائين چار رومال. مان چيومانس خالي چار رومال لاء اڌ ڪلاڪ؟ چيائين 40 سيلفيون به ته ڪڍي آيم. ته ڏسو سيلفين جو ڏسو ڪيئن رواج جتي ڪوئي ملي ٿو بس سيلفيون سيلفيون لڳائي ويٺا آهن. اڄ جو ٽائيم ئي ٿو هلي ڀائي ملو معنيٰ سيلفيون ڪڍايو هڪدم هڪ ٻئي سان. هڪڙي هنڌ مان هي ڇوڪري پاسپورٽ ڪڍائڻ وئي فوٽو ڪي اسٽوڊيو ۾ تڏهن هن چيائينس ڪئميرا والي اسمائل ته هيئن اسمائل ڪيائين. چيائينس مائي پاسپورٽ سائيز ٿو ڪڍان سيلفي نٿو ڪڍائين بند ڪر اهي چوچون. هڪڙي هنڌ هڪڙي ڇوڪري هيئن سنان ڪري نڪتي شيمپو هڻي ڪري فرسٽ ڪلاس هيئن مست خوش ٿي پئي پاڻ ۾ خوش پئي ٿئي ڏسي ڪري پنهنجو پاڻ کي ڇا ته شيمپو لڳايو آهي ڄڻ ته پهريون دفعو لڳايو اٿئي موبائل پڪڙي ڪري هيئن بس چالو ٿي وئي. سامهون ويڊيو ڪال اچي ويو انهي ڀيڻيي جو. ويڊيو ڪال بٽڻ دٻجي ويس. هيڏانهن هيء ڇوڪري، هوڏانهن ويڊيو ڪال ۾ ڇوڪري ائين جيجاجي تڪڙ ۾ کڻي ڪڍي ڇڏيائين، ڪٽي ڇڏيائين فون ان ساليء. جيجاجي ويو ڊڪندو ڊڪندو، اري تنهنجي ڀيڻ کي ڪجهه ٿي ويو اٿئي؟ چپ چٻا ٿي اٿ ٿي، منڊي ٽيڙي ٿي اٿ ٿي، لڳي ٿو لڪو ٻڪو ماريو اٿسي، جلدي وڃ ميڪي. گهراڙي چيائينس چپ ڪر، ڪجهه نه ٿيو اٿس، سيلفي ڪڍائيندي هوندي، جنهن مهل تنهن مهل موقعا ٿو ڳولين ميڪي وڃڻ جا، ها چپ ڪر. اڄ تائين ڪنهن به نالو نه رکيو آهي سيلفيء جو، ڪنهن رکيو آهي سنڌي نالو؟ ڪنهن به نه، مان ٿو رکان پيو. پنهنجي. ڇو پنهنجي؟ ڇو ته سيلفي جو مطلب ئي اهو آهي ڪي پنهنجي هٿ سان پنهنجي منهن جي پنهنجي موبائل ۾ پنهنجي تصوير. ته اڄ کان پوء جنهن مهل به ملو توهان، توهان ائين نه چئجو سيلفي ڪڍايون اچو، چئجو اچو پنهنجي ڪڍون. اهو نالو هاڻي فڪس ڪري ڇڏيو سڀ ڄڻا. Thank you very much. اهو سڀ ته ٺيڪ آ پنهنجي توهان جي پنهنجي آئي آ. ها آئي آ نه ويٺي آ بلڪل. ٻڌو پيا شابس اٿو اهڙي ڀاڙوء کي سهو پيا. ها خير سک. ها. ڊاڪٽر صاحب توهان هونء ڇا ڪندا آهيو؟ مان جام ڪم ڪندو آهيان. معنيٰ ڪجهه ڪونه ڪندا آهيو؟ مان ملٽي ٽيلنٽ آهيان. جيئن وري به بروڪر آهيو يا؟ نه وانڌو آهيان. نالو وانڌو مل ناهي پر آهيان وانڌو. پر بزي به آهيان. موبائل ۾. اڇا اڇا ٺيڪ آهي ته پنهنجي جا فوٽو ڪڍندا آهيو؟ بلڪل ڪڍندم. ڏينهن ۾ گهڻا؟ ڏينهن ۾ مان پنهنجي ڌيء جا وڌيڪ ڪڍندو آهيان. ڇا ڪندا آهيو؟ ڌيء جا وڌيڪ ڪڍندو آهيان. ڌيء جا وڌيڪ ڪڍندا آهيو. هيء ڪونه ٿي وڻيو هاڻي؟ نه جام گهٽ. ٺيڪ آ thank you. جام گهٽ جام گهٽ. گهڻا گهڻا لڳي گهڻا سيڪنڊ؟ مان توهان جي ڊپ کان ريهرسل ڪندي ڪندي پئي اچان 2 منٽ 34 سيڪنڊ. واهه واهه.